السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید ہے سب بھائی بہن خرید سے ہوں گے۔ اللہ تبارک و تعالیٰ سب کا اپنے حفظ و امان میں رکھے۔ یہ رقیہ ہے، یہ ہے ان مریضوں کے لیے جو جنات کے ستائے ہوئے مریض ہیں، جو جادو کے مریض ہیں، جن پر اس قسم کے اثرات ان کے لیے بہت ہی مفید ہے اور علاج ہے۔ سب سے پہلے یہ ذہن میں اپنے رکھیں، جادو تو اول اپنے ذہن میں رکھیں ہی نہیں، ہم پر جادو ہو چکا ہے، کیونکہ اگر بالفرض مان لیا جادو ہو گیا ہے، جادو اتنا بڑا مسئلہ نہیں ہے۔ جادو سے جو بڑا مسئلہ ہے وہ ہے نظر۔ اگر کسی شخص کو نظر لگ گئی نا، وہ سب سے بڑی خطرناک نظر انسان کو قبر تک لے کے چلی جاتی ہے، یعنی کہ اونٹ کو ہنڈی میں ڈال دیتی ہے۔ نظر ایسی چیز ہے، اللہ تعالیٰ ہم سب کو نظر بد سے بچائے۔ بعض اوقات انسان کے اوپر اثرات ہو جاتے ہیں، انسان چلتے پھرتے کہیں سے گزر جاتا ہے، قبرستان وغیرہ سے یا ندی نال سے گزر جاتا ہے، یا کسی ایسے ویرانے سے چلا جاتا ہے، ان پر بچوں پر اثرات ہو جاتے ہیں، بڑوں پر اثرات ہو جاتے ہیں، جنات وغیرہ شیاطین کا اثرات ان پر ہو جاتا ہے۔ اس کا مطلب نہیں کہ یہ لازم جادو ہی ہو، کسی نے جادو ہی کیا۔ بہرحال جو مسائل ہیں آج کی، یہ میری جو ریکارڈنگ ہے، یہ رقیہ یعنی کہ ایک منزل ہے، اس کو مکمل سننے سے انشاءاللہ اللہ تعالیٰ کے حکم سے انسان بالکل صحت مند اور تندرست ہو جائے گا۔ یہ مجرب عمل ہے، اس سے انشاءاللہ اللہ تعالیٰ کے حکم سے فضل سے کئی مریض صحت مند ہوئے ہیں۔ شیاطین جو ہیں انسان کے جسم میں اس طرح گردش کرتے ہیں جس طرح انسان کے اندر خون گردش نہیں کرتا، اس طرح گردش کرتے ہوتے ہیں اور کوئی موقع ضائع نہیں ہونے دیتے۔ شیطان انسان کو مختلف حربوں سے ہر موقع پر ڈستا رہتا ہے اور بس اسے ذہن کے اندر ڈالتا رہتا ہے۔ اس کا مطلب نہیں کہ لازم یہ جادوئی ہو، کسی نے جادو ہی کرایا ہے۔ بہرحال یہ منظر ان کے لیے ہے جن پر جنات کا اثرات ہو، اور ان کے لیے یہ ہے کہ ان مریض کو یہ سنانا ہے، دن کے اندر جتنی بار سنائیں گے، بار بار سنائیں گے، اتنا ہی فائدہ ہے کو، یعنی کہ ان کو آپ فجر سے لے کر 9-10 بجے تک سنائیں، اس ٹائم سونا نہیں ہے۔ مریض کو نیند آئے گی، اونگ آئے گی، تھکاوٹ ہوگی، تکلیف ہوگی، لیکن اس میں سونا نہیں ہے، اس کو سننا ہے۔ اس کو سننے سے ظاہر ہے اگر کسی پر اثرات ہوں گے، جادو ہوگا، جنات ہوں گے، اس طرح قسم کے جو ہوگے، تو اگر جنات ہے، شیاطین ہم کو تکلیف ہوگی، اس سے وہ بھاگیں گے، مریں گے، جلیں گے، تو اس میں یہ کہ پریشان نہیں ہونا، مریض کو تکلیف ہوگی، لیکن آپ نے اس کو کنٹینیو جاری رکھنا ہے، سناتے ہی جانا ہے۔ اگر کسی پر حسدی ہوتی ہے جنات وغیرہ کی، وہ ہر بے جھوٹ بولیں گے، فلاں نے کیا، فلاں نے کیا، فلاں نے کیا، ان کی باتوں میں نہیں آنا ہے، وہ سراسر جھوٹ بولتے ہیں۔ شیطان کا کام یہی ہوتا ہے، جھوٹ بولنا، فساد برپا کرنا۔ ان کی باتوں میں آپ نے ایک دم نہیں آنا، حوصلے کے ساتھ آپ نے تحمل مزاجی کے ساتھ اپنے آپ میں کام کرنا ہے۔ بس آپ دعا کریں کہ اللہ تعالیٰ اس مریض کو صحت عطا فرما دے، بس۔ جی، دوسری بات یہ ہے کہ علاج کے ساتھ ساتھ جیسا کہ آپ ڈاکٹر کے پاس جاتے ہیں، بیمار ہیں، ڈاکٹر دوائی بھی دیتے ہیں اور ساتھ پرہیز بھی بتاتا ہے کہ اس چیز سے آپ نے پرہیز کرنی ہے۔ بندہ اگر شوگر کا مریض ہے تو اسے بتاتا ہے کہ آپ نے میٹھے سے پرہیز کرنی ہے۔ جو بیماری ہے ڈاکٹر نسخہ بھی دیتا ہے، دوائی دیتے ہیں، ساتھ مشورہ دیتا ہے کہ بھئی آپ نے پرہیز کرنی ہے۔ مریض اگر پرہیز کرے گا، دوائی کو لے گا، وقت پر صحیح ترتیب کے ساتھ دوائی لے گا، تو پرہیز کرے گا تو شفا ملے گی۔ شفا تو اللہ تعالیٰ کی ذات نے دینی ہے، شفا اللہ کے ہاتھ میں ہے، اللہ تبارک و تعالیٰ شفا دینے والے ہیں۔ باقی یہ وسیلہ ہے، تو اس امید کے ساتھ انسان جو ہے نا، اس نیت کے ساتھ کہ شفا اللہ تبارک و تعالیٰ نے ہی دینی ہے، تو بہرحال دوائی کے ساتھ پرہیز بھی ضروری ہے، علاج کے ساتھ پرہیز بھی لازمی ہے۔ تو علاج بھی اپنا کریں اور پرہیز بھی کریں، اور یہ بات بھی ذہن میں رکھیں کہ آپ نے مایوس نہیں ہونا، پریشان نہیں ہونا، کیونکہ اللہ تبارک و تعالیٰ فرماتے ہیں لا تقنطوا من رحمت اللہ، اے میرے بندو میری رحمت سے مایوس نہ،
مایوسی جو ہے نا وہ گناہ ہے، اللہ کی رحمت سے کبھی مایوس نہیں ہونا چاہیے۔ ہاں اگر واقعی کوئی مریض ہوگا، جادو جنات اثر اس قسم کی کسی کو واقعہ بیماری ہے، وہم نہیں ہے، ایک ہوتا ہے وہم شک ہوتا ہے ذہن کے اندر، ایک ہوتا ہے واقعہ بندہ مریض ہے اس قسم کے اندر، تو پھر اس کو تکلیف ہوگی۔ یہ جو علاج میں بھی آپ کو بتانے جا رہا ہوں تو اس پہ آپ کو جو مریض ہوگا اس کو اس پہ تکلیف ہوگی، لیکن آپ نے اس میں گھبرانا نہیں ہے، پیچھے نہیں ہٹنا، آپ نے آپ نے اس کو زیادہ سے زیادہ جاری رکھنا ہے، اور شیطان کی باتوں میں آپ نے نہیں آنا۔ شیطان آئے گا، جنات آئے گا، بولے گا، جو مرضی بولے، جو مرضی کہے، جھوٹے ہوتے ہیں، ان میں سے اکثر جھوٹے ہوتے ہیں، کیا وہ بھی اللہ کی مخلوق ہے، ان میں نیک بھی ہیں بد بھی ہیں، تو اچھے برے ہیں ہم نے، تو آپ نے ان کی باتوں میں نہیں آنا، آپ نے اپنے کام پہ دھیان دینا ہے، فوکس کرنا ہے اس کو زیادہ سے زیادہ۔ اس پہ آپ نے یہ کرنا ہے کہ جو عمل بتاؤں گا، جو منزل بتاؤں گا، آپ نے مریض کو سنانا ہے، مریض کو توجہ کے ساتھ سنیں، اس کو سنتے وقت سونا نہیں ہے۔ کوشش کریں صبح فجر کی نماز کے بعد سٹارٹ کر لیں 9-10 بجے تک، اس میں پھر آرام کر لیں، چلو بیچ میں وقفہ کر لیں 2 گھنٹے، اس میں آرام دے دیں، اس کو 3 گھنٹے آرام کر لیں، اس کے بعد پھر اس کو دوبارہ یہ سنانا سٹارٹ کر لیں۔ جتنی بار اس کو بار بار سنائیں گے اتنا ہی زیادہ فائدہ ہے، لیکن پھر بھی اگر زیادہ نہیں سنا سکتے ہیں تو دن کے اندر اس کو کم از کم آپ نے 3 مرتبہ 4 مرتبہ لازمی سنانا ہے دن کے اندر۔ اس میں کہ مریض کو تکلیف ہوگی، مریض کو الٹیاں بھی ہوں گی، کیونکہ اس میں نے علاج کیا ہے، اس سے علاج ہوا الحمدللہ۔ مریض کو 3 گھنٹے، ایسے مریض تھے جو ہسپتال گئے ہیں، بول نہیں سکتے تھے ٹھیک ٹھاک، بولنا بند، آوازوں کی بول نہیں سکتے، کچھ جواب نہیں دے سکتے، تو وہ اشاروں سے بتاتے بھائی، اچانک ڈاکٹروں کو بھی سمجھ نہ آئے کیا ہو گیا، ان کو بے ہوشی بار بار آتی تھی، اٹھتے تھے، ہوش میں آتے تھے، اس طرح دورہ پڑ جاتا، پھر بھی ہوش گر جاتے، کوئی سمجھ نہیں آئی۔ تو ان کو یہ منظر سنائی گئی، میں الحمدللہ میں نے اس کو کافی پڑھا، خود پڑھا میں نے الحمدللہ۔ یہ اس میں ایسا ہے کہ جو مریض ہوگا نا، آپ اس کو سنائیں گے، کچھ ٹائم بعد اس کو تکلیف شروع ہوگی، سر میں درد ہوگا، جسم میں درد ہوگا، اس کو تکلیف محسوس ہوگی جسم کے کسی حصے سے، اس کا جسم بھاری پڑ جائے گا، سر میں وزن آئے گا، اس قسم کے اس کو مسائل ہوں گے۔ تو اس میں پھر بعض وقت الٹی شروع ہوتی ہے، الٹی بھی پھر 3 گھنٹے ہوتی رہتی ہے، ایسی وہ ایک مریض کے ساتھ ایسا ہوا، اس کو الٹی ہوتی گئی۔ جب میں نے پڑھائی سٹارٹ کی تقریباً 1.5 پڑھائی کرنے کے بعد کچھ آثار سامنے آئے، جسم بھاری ہونا، سر میں شدید درد، اس طرح کے، پھر الٹی شروع ہو گئی، الٹی 4-5 شاخ تقریباً الٹی ہوئی، اس کے بعد جو ہے نا زبان کھلی، پھر حاضری ہوئی جنات کی، کون ہے بھائی؟ یہودی ہیں، 8 ہیں، فلاں فلاں، پھر بول دیں کیسے انہوں نے آگے شروع کر دیے ہمیں، کس نے بھیجے ہیں، کیا کیا کیا۔ تو ان چیزوں میں آپ نے نہیں پڑھنا، ان چیزوں میں آپ نے نہیں پڑھنا۔ میں نے پہلے بھی عرض کیا ہے کہ اکثر ان میں جھوٹ ہوتا ہے، جھوٹ بولتے ہیں، تو اس میں آ کر آپ اور کوئی جو ہے نا کوئی ایسا مسائل مزید نہ ہو۔ آپ نے علاج پہ اپنا دھیان رکھنا ہے، اور آپ نے اس کو مکمل روزانہ کرنا ہے، اس عمل کو آپ نے سنانا ہے۔ ابھی انشاءاللہ یہ منزل میں شروع کروں گا، تو آپ نے مریض کو سنانا ہے، مریض جو ہوگا اس کو سنانا ہے گھر کے اندر، ہینڈ فری اس کو لگا لیں کانوں کے اندر تب بھی ٹھیک ہے، اگر اونچی آواز سے گھر میں لگا لیں تب بھی ٹھیک ہے، ہینڈ فری نہ بھی لگائیں تو اس کو لگا کے آپ چھوڑ دیں تاکہ اس کو آواز آئے، مریض کے پاس اس کو آواز آئے، گھر کے اندر آواز آئے تو زیادہ سے پورے گھر کے اندر آواز آئے، اتنی اونچی آواز سے لگا کے اس کو سنانا ہے۔ اس میں آپ نے پریشان نہیں ہونا، اللہ سے امید رکھنی ہے، ساتھ دعائیں کرنی ہے، نوافل پڑھنے ہیں، ساتھ اپنے اس عمل کو جاری رکھنا ہے، مریض کو سنانا ہے، روزانہ سنانا ہے، آپ نے اس عمل کو روزانہ آپ نے ڈیلی اس کو سنانا ہے۔ انشاءاللہ بالکل صحیح ہوں گے۔ اگر واقعی کسی کے ذاتی مسئلہ ہو تو وہ بالکل ٹھیک ہوگا۔ ہاں اس کو یہ چیز اگر آپ سناتے ہیں، اس کو تکلیف ہوتی ہے، الٹیاں ہوتی ہیں، سر جسم میں درد، آپ سناتے ہیں 2 دفعہ 5 دفعہ 10 دفعہ آپ نے سنایا ہے، 20 دفعہ سنایا ہے، اب اس کے بعد آپ اس کو سناتے ہیں، اس کو کوئی چیز
महसूस नहीं होती। मतलब आपने उसको सुनाया है, बंदा क्लियर हो गया, असरार उसके ख़त्म हो गए हैं, बंदा ठीक हो गया बिल्कुल। अब आप उसको सुनाते हैं, उसको कोई चीज़ महसूस नहीं होती, कोई दर्द नहीं होता उसको, कोई उल्टी नहीं होती है उसको, कहीं भी सब मसला नहीं होता उसको, तो फिर समझ लीजिए अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह, बंदा सेहतयाब हो गया, बंदा बिल्कुल ठीक है, क्लियर है। अब मैं से स्टार्ट करता हूँ। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाहु अकबर, अशहदु अन ला इलाहा इल्लल्लाह, अशहदु अन ला इलाहा इल्लल्लाह, अशहदु अन्ना मुहम्मदर रसूलुल्लाह, अशहदु अन्ना मुहम्मदर रसूलुल्लाह, हय्य अलस सलाह, हय्य अलस सलाह, हय्य अलल फलाह, हय्य अलल फलाह। अल्लाहु अकबर अल्लाहु अकबर, ला इलाहा इल्लल्लाह। अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाहु अकबर, अशहदु अन ला इलाहा इल्लल्लाह, अशहदु अन ला इलाहा इल्लल्लाह, अशहदु अन्ना मुहम्मदर रसूलुल्लाह, अशहदु अन्ना मुहम्मदर रसूलुल्लाह, हय्य अलस सलाह, हय्य अलस सलाह, हय्य अलल फलाह, हय्य अलल फलाह। अस्सलातु खैरुम मिनन नौम, अस्सलातु खैरुम मिनन नौम। अल्लाहु अकबर अल्लाहु अकबर, ला इलाहा इल्लल्लाह। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिन सलातन तुंजीना बिहा मिन जमीइल अहवाल वल आफात وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك أعلى الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات إنك على كل شيء قدير. أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله
الله الرحمن الرحيم بسم الله على نفسه ودينه بسم الله على أهله وماله وولده بسم الله على ما أعطاني الله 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 ربي لا أشرك به شيئا الله أكبر الله أكبر الله أكبر أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون إن الذين كفروا سواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يئوده حفظهما وهو العلي العظيم ولا يئوده حفظهما وهو العلي العظيم ولا يئوده حفظهما وهو العلي العظيم لا إكراه في الدين قد تبين الرشد من الغي فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور والذين كفروا أولياؤهم الطاغوت يخرجونهم من النور إلى الظلمات أولئك أصحاب النار هم فيها خالدون لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به
فاعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط لا إله إلا هو العزيز الحكيم. قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب. إن ربكم الله الذي خلق السماوات والأرض في 6 أيام ثم استوى على العرش يعلم ما يلج في الأرض وما يخرج منها وما ينزل من السماء وما يعرج فيها. تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب. إن ربكم الله الذي خلق السماوات والأرض في 6 أيام ثم استوى على العرش إن رحمة الله قريب من المحسنين. قل ادعوا الله أو ادعوا الرحمن أيما تدعوا فله الأسماء الحسنى ولا تجهر بصلاتك ولا تخافت بها وابتغ بين ذلك سبيلا. قل ادعوا الله أو ادعوا الرحمن أيما تدعوا فله الأسماء الحسنى ولا تجهر بصلاتك ولا تخافت بها وابتغ بين ذلك سبيلا. قل الحمد لله الذي لم يتخذ ولد ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون. فتعالى الله الملك الحق لا إله إلا هو الرحمن الرحيم. ومن يدع مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون. وقل رب اغفر وارحم وأنت خير الراحمين. واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر وما أنزل على الملكين ببابل هاروت وماروت وما يعلمان من أحد حتى يقولا إنما نحن فتنة فلا تكفر فيتعلمون منهما ما يفرقون به بين المرء وزوجه وما هم بضارين به من أحد إلا بإذن الله ويتعلمون ما يضرهم ولا ينفعهم ولقد علموا لمن اشتراه ما له في الآخرة من خلاق ولبئس ما شروا به أنفسهم لو كانوا يعلمون. واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر وما أنزل على الملكين ببابل هاروت وماروت وما يعلمان
حتى يقولا إنما نحن فتنة فلا تكفر ويتعلمون منهما ما يفرقون به بين المرء وزوجه وما هم بضارين به أنفسهم لو كانوا يعلمون ولو أنهم آمنوا واتقوا لمثوبة من عند الله خير لو كانوا يعلمون ويتعلمون ما يفرقون به بين المرء وزوجه وما هم بضارين به من أحد إلا أنفسهم لو كانوا يعلمون وما هم بضارين به من أحد إلا بإذن الله ويتعلمون ما يضرهم ولا ينفعهم ولقد علموا لمن اشتراه ما له في الآخرة من خلاق ولبئس ما شروا به أنفسهم لو كانوا يعلمون ولبئس ما شروا به أنفسهم لو كانوا يعلمون أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والصافات صفا فالزاجرات زجرا فالتاليات ذكرا إن إلهكم لواحد رب السماوات والأرض وما بينهما ورب المشارق إنا زينا السماء الدنيا بزينة الكواكب وحفظا من كل شيطان مارد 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 أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل أوحي إلي أنه استمع نفر من الجن فقالوا إنا سمعنا قرآنا عجبا يهدي إلى الرشد فآمنا به ولن نشرك بربنا أحدا وأنه تعالى جد ربنا ما اتخذ صاحبة ولا ولدا وأنه كان يقول سفيهنا على الله شططا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي
يوسوس في صدور الناس من الجنة والناس. اللهم صل على محمد وعلى اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله على نفسي وديني. بسم الله على أهلي ومالي وولدي. بسم الله على ما أعطاني الله ربي لا أشرك به شيئا. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر لا إله إلا الله.
الله الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر لا الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الصلاة خير من النوم الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر لا إله إلا الله أكبر الله أكبر أشهد أن لا إله
إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الصلاة خير من النوم الصلاة خير من النوم الله أكبر لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله لا إله إلا الله وحده لا شريك له أحد صمد لم يلد ولم يكن له كفوا أحد لا إله إلا الله وحده لا شريك له أحد صمدا لم يلد ولم يكن له كفوا أحد لا إله إلا الله وحده لا شريك له أحد صمدا لم يلد ولم يكن له كفوا أحد لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين حسبي الله حسبي الله لا إله إلا عليه توكلت رب العرش العظيم اللهم صل على سيدنا ومولانا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك أعلى الدرجات وتبلغنا بها الوصايات من جميع الخيرات في الحياة وبعد الممات إنك على شيء قدير أعوذ بالله من الشيطان الرجيم
بسم الله الرحمن الرحيم أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون فتعالى الله الملك الحق لا إله إلا هو العرش الكريم ومن يدعو مع الله إلها آخر لا فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون وقل رب اغفر وارحم وأنت خير الراحمين. أعوذ بالله من الشيطان الرجيم أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون فتعالى الله الحق لا إله إلا هو رب العرش الكريم ومن يدعو مع الله إلها آخر لا برهان به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون. وقل رب اغفر وارحم وأنت خير الراحمين. أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون فتعالى الله الحق لا إله هو العرش الكريم ومن يدعو مع الله آخر لا برهان به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون. وقل رب اغفر وارحم وأنت خير الراحمين. أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم ومن يدعو مع الله إلها آخر لا برهان به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون. وقل رب اغفر وارحم وأنت خير الراحمين. أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون فتعالى الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم ومن يدعو إلى آخر لا برهان به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون. وقل رب اغفر وارحم وأنت خير الراحمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين أعوذ بالله من الشيطان الرجيم أعوذ بالله من الشيطان الرجيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يكون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم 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 أعوذ بالله من الشيطان الرجيم لو أنزلنا هذا القرآن على جبل خاشعا متصدعا من خشية الله وتلك الآيات نضربها للناس لعلهم يتفكرون هو الله الذي لا إله إلا هو الحي القيوم هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم هو الرحمن الرحيم هو الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء يسبح له في السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم والله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المهيمن ذو الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ يصور له الأسماء الحسنى
يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم وهو العزيز الحكيم وهو العزيز الحكيم وهو العزيز الحكيم وهو العزيز الحكيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل أوحي إلي أنه استمع نفر من الجن فقالوا إنا سمعنا قرآنا عجبا يهدي إلى الرشد فآمنا به ولن نشرك بربنا أحدا وأنه تعالى رب اتخذ صاحبة ولدا وأنه كان يقول سفيهنا على الله شططا. أعوذ بالله من الشيطان الرجيم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا له ما في السماوات وما في الأرض. من الذي يشفع عنده إلا بإذنه يعلم بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد. لكم دين ولي دين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد ومن شر حاسد إذا حسد ومن شر حاسد إذا حسد ومن شر حاسد إذا حسد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس
إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.